أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الزكاة. بۇ زاكاتنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئەل ئىختىيار لى تەلىل مۇختار دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى باشتا كىتابۇ تاھارەت نېمە قىلدى؟ تۈگىدى. ئىككىنچىسى كىتابۇ سالات. بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولدى دېسە، چۈنكى مانا ئىسلام دىنىمىزدىكى ئەڭ مۇھىم بولغان نەرسە بىر ئادەم دىنغا كىرىمەن دېسە ئىمان ئېيتىش. ئىماندىن كېيىن بىرىنچى بولۇپ ئۇ ئادەمگە پەرز بولىدىغان نەرسە، يەنى قىلمىسا قەتئىي بولمايدىغان نەرسە نېمە؟ بالاغەت يەتكەندىن كېيىن، يەنى پاكىزلا بولسا، ئۇ چاغدا ئۇ ناماز ئوقۇش. ناماز ئوقۇشنىڭكى شەرتى نېمە؟ تاھارەت ئېلىش. تاھارەت ئېلىش، تاھارەت بولسا ئاندىن كېيىن ناماز ئوقۇيدۇ. شۇنىڭ ئۈچۈن باشتا فىقھىي كىتابلاردا تاھارەتنىڭ گېپىنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللاھدىن كېيىن ئىككىنچى رۇكۇن بولغان نامازنىڭكى مانا گېپىنى قىلىدۇ. ئەمدى ئۈچىنچى رۇكۇن قاۋۇ؟ زاكات. تۆتىنچىسى نېمە؟ روزا. بەشىنچىسى مانا ھەج. مانا مۇشۇ بەش نەرسە ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي تۈۋرۈكى بولىدۇ. يەنى مۇشۇ بەش نەرسىنىڭ ئومۇمىي مەجمۇسى، بۇ نېمە؟ ئىسلام دىنىنىڭكى ئاساس تۇتقۇچى. مانا ئاساس تۇتقۇچى بولغاندىن كېيىن، مەسىلەن، ئۆينىڭكى، مەسىلەن، نېمىسى بولىدۇ؟ ئۆينىڭكى تۆت دانە تۈۋرۈك، ئوتتۇرىدا بىر دانە تۈۋرۈك بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا ئوخشايدۇ ئىسلام دىن. مانا قالغانلىرىچۇ، قالغان تۈۋرۈكلىرى، مەسىلەن، ئۇ بىر تېمى، بىر نەرسە بولمىسىمۇ، ئاشۇ نەرسە مۇستەھكەم بولسا، ھەرقانچە بولسىمۇ ئۇ نېمە بولىدۇ؟ مۇستەھكەم تۇرىدۇ. ئەمما ئۇ تۆت، بەش دانە تۈۋرۈك نەرسە بولمىسا، ئۇ بىنانىڭكى ئۇ چاغدا ۋەيران بولۇپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ئىسلام دىنىمىزدىكى ئەڭ ئاساسىي دىن، يەنى ئاساسىي مانا رۇكۇن ناماز. ئەمدى ئۇ تۈگىگەن ھازىر، تۈگىدى ئۇ نامازغا ئالاقىدار بولغان مەسىلىنىڭكى ئۆزى. ئەمدى ئىككىنچىسى زاكاتقا كەلدۇق. ئەمدى ئىسلام دىنىمىزدىكى ئىبادەت مانا ئىككى خىل، ئۈچ خىل بولىدۇ. بىرسى ئىبادىتى بەدەنىي دەيدۇ. يەنى ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايال بالاغەت يەتكەندىن كېيىن ئۆزىنىڭكى بەدىنى ئارقىلىق مانا بىۋاسىتە قىلىنىدىغان ئىبادەت نېمە؟ ئىبادىتى بەدىنىيە دەيدۇ. يەنى ھەر بىر مۇكەللەپ ئۆز بەدەن ئارقىلىق قىلىدىغان، يەنى ئۆزى قىلىش كېرەك. ئۇنىڭ ئىككىنچى بىر ئادەم نائىب بولۇپ، مەن مانى مەن قىلىپ قويسام دېسە بولمايدىغان ئىبادەت. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئۇ دېگەن مانا بۇ ناماز. شۇنىڭدەك نېمە ئۇ؟ روزا. مانا روزا، ھەم ئۇ روھىي دەيدۇ ئەمدى. ئىككىنچى ئىبادەت، ئىبادىتى مالىيە. يەنى مالغا كېلىدىغان ئىبادەت، مالغا مەنسۇپ بولغان ئىبادەت ئۇ نېمە؟ زاكات. يەنە بىر ئۈچىنچى ئىبادەت بار، ھەم بەدەن، ھەم مال ئىككىسى مۇرەككەپ بولغان ئىبادەت بار، ئۇ قاۋۇ؟ ھەج. مانا ھەجنىڭكى ئۆزى، مانا ھەج قىلىمەن دېگەن ئادەم جەزمەن بەدەن بىلەن ھەرىكەت قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەج قىلماقچى بولغان ئادەمگە نىسبەتەن نېمە كېرەك؟ پۇل كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ ئىككىسى مۇرەككەپ بولغان ئىبادەت بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە: «وما خلقت الجن والإنس إلا ليعبدون.» مەن ئىنس بىلەن، ئىنسانلار بىلەن جىننى پەقەت ماڭا ئىبادەت قىلسۇن دەپ ياراتتىم دەيدۇ. ئىنساننى ئاللا تائالا مانا يەر شارىدا يارىتىشتىكى ئاساسىي غايە مەقسەت نېمە؟ ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىغىچۇ بويسۇنۇپ، ئاللا نېمە دېسە شۇ بويىچە ئىش قىلىش. بۇ نېمە بولىدۇ؟ ئىبادەت بولىدۇ. ئىبادەت بولغاندىن كېيىن، مانا ئۇ ئادەم نېمە مەسىلەن، بەدىنى، روھى ۋە ئۇنىڭغا ئالاقىدار بولغان ھەممە نەرسە ۋە ئۇنىڭغا ئالاقىدار بولغان، مەسىلەن، مال، مانا ھەممە نەرسىدە ئاللاغا بويسۇنۇش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بويسۇنۇش كېرەك بولغاندىن كېيىن، بىرىنچى تەرەپتىن بەدەن بويسۇندۇردۇق، ئۇنىڭدىن كېيىن مال. شۇنىڭ بىلەن بۇ ئاللانىڭكى يارىتىشتىكى ئاساسىي مەقسەتكە نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئۇيغۇنچۇ بولغان بولىدۇ. ئەمدى ئىبادەت بەدىنىي بولغان بۇ نامازدىكى قانداق ناماز، قايسى ۋاقىت، ھەممىسى بۇ يۇقىرىدىچۇ تۈگىدى. 20-30 خىل نېمىدەك، دەرستەك. ھازىر ئەمدى زاكات كەلدۇق. ئەمدى زاكاتنىڭكى مەنىسى نېمە؟ بۇ زاكات دېگەن ئەرەبچە گەپ. زاكات دېگەن مانا ئەرەبچە گەپ بولۇپ، بۇ ئەرەبچە گەپنىڭكى ئەينى بىزنىڭكى ئۇيغۇر تىللارغا نېمە قىلغان، ئۇ كىرگەن. مانا بۇ زاكاتنىڭكى ئۆزىنى بىر ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىپ، بىر قىلىنغان بىر مەنىچۇ يوق. ئاشۇ ئەرەب تىلىدا قانداق بولغان بولسا، قۇرئان ھەدىستە ئۇنى زاكات دەپ تەرجىمە قىلىپ، ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى ئاشۇنداق چۈشىنىمىز. بۇ ئەرەب تىلى بولغاندىكىن، بۇ ئەرەب تىلىنىڭكى ئاساس، بۇ زاكاتنىڭكى، مانا بۇ ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدىدا بۇ ئەرەبلەر بۇ زاكات دېگەن گەپ نېمىگە ئىشلىتىدى دېسە، زاكات دېگەن گەپنى ئەسلى ئەرەبلەر ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدىدا ئۇنىچۇ زىيادە بولدى، قوشۇلدى، كۆپەيتتى. يەنى كۆپىيىپ ئاۋۇدى دېگەن مەنىگە نېمە قىلاتتى؟ ئىشلىتىتتى. يەنى زەكەل مالۇ دەيدىكەن، زەكەل مالۇ دېگەن مال كۆپەيدى دېگەن مەنىدە. مال، ئەسلى مالدىن ئۇ مال نېمە كۆپەيدى دېگەن مەنىدە. ھەم ئۇ مالنىڭكى ئۆزى ھەم نېمە قىلدى؟ ئۆستى. يەنى ئۇ ئۆستى دېگەن، يەنى ئۆسۈپ كۆپىيىپ ئاۋۇدى دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەسلى لۇغەت مەنىسى ئۇ. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى بىلەن لۇغەت مەنىسىنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ مۇناسىۋەت بار. شەرئىي مەنىسىدە نېمە بار دېسە، شەرئىي مەنىسى زاكات دېگەن، مانا، ناماز دېگەننى بىز بىلىۋەتتۇق، يەنى شەرئىي مەنىسىدە ھەم ئۇنىڭكى لۇغەت مەنىسى بارتى. ئاندىن ئۇنىڭكى بۇ زاكات دېگەن گەپنىڭكى شەرئىي مەنىسى مۇئەييەن بىر مالدا. مۇئەييەن، مانا بىر مال بار. شۇ مالنىڭكى ئۆزى مۇئەييەن بىر نۇقتىغا يەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا مۇئەييەن بىر ۋاقىت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ مال مۇئەييەن بىر ۋاقىت نېمە قىلدى؟ يەتتى. يەنى بىر نىسابقا دەيمىز. يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئەييەن بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا شۇ مالنىڭكى ئۆزىنى، مانا شۇ مالنىڭ ئىچىدىن بېرىدىغان مەلۇم نېمە قىسىم بار. شۇ مەلۇم پارچىنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ زاكات دەيمىز. مەسىلەن، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، زاكات نىساب كەلگەندە پۇل بولغان بولسا، 2.5% نېمە بېرىدۇ؟ زاكات بېرىدۇ. ئاندىن كېيىن 100 كوي پۇل بولغان بولسا، 100 كوي پۇلنىڭكى ئىچىدىن 2.5 كوي، بۇ زاكات. بۇ 2.5 كوي نېمە ئۇ؟ زاكات. مانا 2.5 كوينىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ زاكات دەيمىز. ئەمدى بۇ شۇ 2.5 كوي، يەنى مالنىڭ ئۆزى، مەسىلەن، 100 كوي دېدۇق. مەسىلەن، نىساب مۇئەييەن بىر ئۆلچەم بار. يەنى قاۋۇ 20 مىسقال ئالتۇن، 200 دىرھەم كۈمۈش. مانا مۇشۇنىڭغا يەتكەن ۋاقتىمىزدا، شۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئۇ مالنىڭكى 100دىن 2نى، 100دىن 2.5%نى بېرىش مۇئەييەن بىر ۋاقىت ئىكەن، بىر يىل توشقان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم 100دە 2.5%كى 102.5 كوينى ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ زاكات قىلىپچۇ بېرىدۇ. مانا بۇ ئۇ ئادەمنىڭ ھەققى ئەمەس. 100 كوينىڭكى ئىچىدىكى 2.5 كوي، ئادەمنىڭكى 100 كوي، 2.5 كوينى ئەمەس، 97.5 كوي ئۆزىنىڭ بولىدۇ. 2.5 كويچۇ، ئاللا تائالا قۇرئانى كەرىمدىكى سەككىز تۈرلۈك يەردىكى كىشىلەرنىڭ ھەققى بولغان بولىدۇ. ئۇ مېنىڭ 100 كويۇم بولار دېۋالسىمۇ، لېكىن ماھىيەتتە ئۇنىڭ پۇلىچۇ ئەمەس، ھەممىسى. ئاشۇ 97 ئۆزىنىڭ بولىدۇ، 2.5% ئۆزىنىڭچۇ بولمايدۇ. مانا ئاشۇ 2.5%نىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ زاكات دەيمىز. مانا بۇ ھازىر ما دۇنيادا ياشاۋاتىلى. ما ئىسلام دىن زاكاتنى بەرگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇ نىسابقا يەتتى، ئاندىن كېيىن بىر يىل بولۇشى كېرەك. ھەر يىلدا بىر قاتار بېرىدۇ. ھەر يىلدا شۇ 100دە 2.5% بېرىدۇ، شۇ نىسابقا يەتكەندىن كېيىن. ئەمما ھازىرقى ئىسلام، مەسىلەن، ھازىرقى ما دۇنيادا قانداق قىلىدۇ؟ باجنى قانداق ئالىدۇ؟ ۋەرگىنى. ۋەرگىنى ھەر دۆلەت يەنە ئوخشىمىغان شارائىتتا ھەر ئايدا ئالىدۇ. ما ناھايىتى دىققەت قىلساق بولىدۇ. بۇ ھەر قانداق دۆلەتتە ۋەرگى، يەنى باج ئالسا، ھەر ئايدا ئالىدۇ. ئۇ ھەر ئايدا ئېلىپ، تېخى 100دە 2.5% ئالىدىغان يەر ناھايىتى ئاز، يوق دېيەرلىك. ئۇ قانداق ئالىدۇ؟ 100دە 8، 100دە نېمە، 18. ھە، 100دە 36 ئاشتاق ئالىدىغان گەپ. يەنى 100 كوي بولغان بولسا، 8 كوي ياكى 16 كوي ياكى 32 كوي ئەتراپىدا ئاشتاق نەرسىنىچۇ ئالىدۇ. ئىسلام دىنىچۇ يىلدا بىر قاتار، يىلدا بىر قاتار ئالىدۇ. مانا يىلدا بىر قاتار ئالىدۇ. ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنداق 8 كوي، 30 كوي، 18 كوي ئالمايدۇ. قانداق ئالىدۇ؟ مەسىلەن، 40 كوي ئالمايدۇ، 2.5 كوي ئالىدۇ. مانا مۇشۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە ئىسلام دىنىمىز ئىنسانلارغا قانچىلىك يېرى، مانا مۇشۇ پۇل ئىگىلىرىگە قانچىلىك مەرھەمەت قىلغانلىقىنى بۇ يەردە نېمە قىلىمىز، ئۇنى بىلىۋالىمىز. مانا بۇ دۇنيادا ھازىر مۇشۇ ئىقتىسادنىڭ ئۈستىگە ئاساس قۇرۇلدى دەپ، شۇ دۇنيادا ئېلىۋاتقان باج دېگەن ھەددىدىن زىيادە جىق. ھەر ئايدا بىر ئادەمدىن تىجارەت، ھەر قانداق بىر ئادەم بولسا 118، مەسىلەن، 100دە 30، مەسىلەن، ياۋروپا نەمىزدە 30، 35% ئاشتاق ئالغان بولسا 35 كوي بىر ئادەمدىن. مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى 1000 كوي مائاش ئالغان بولسا، ئۇ چاغدا ئۆزى قانچە پۇل مائاش كېتىدۇ؟ مەسىلەن، ئۇ 130% ئالسا، 350 كوي كېتىدۇ. 350 كوي كەتسە، ئاران ئۇ ئادەمنىڭ قولىغا 650 كوي قالىپ قالىدۇ. ئىسلام دىنىمىزچۇ، بىر ئادەمنىڭكى 1000 كوي بولۇپ، پەرزەن، نىسابقا، مەسىلەن، 1000 كوينى چىقىپ بولىدۇ. يەتكەن بولسا، 1000 كويغا، مەسىلەن، ئۇ ئادەم قانچىلىك بېرىدۇ؟ 1000 كويغا ئاراندا ئۇ ئادەم 250 كوي بېرىدۇ. 250 مىڭ، 25 كوي. 25 كوي بېرىدۇ. باشقا نېمە دېسە، 8%، 20%، 30%، 40% بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، 8% بولغان بولسا، ئۇ چاغ 80 كوي. مانا، بەزى 300 كوي، 200 كوي ئالىدۇ. بۇنى تېخى يىلدا ئەمەس، ھەممە نېمىدە ئايدا، ئايدا ئېلىپ تۇرىدۇ. مانا، ئاشۇنداق ئېلىپ تۇرۇپ، خەقنى مۇشۇنداق زۇلۇم قىلىپ، مۇشۇنداق ئېلىپ تۇرۇقلىغان بۇ دۆلەتنىڭ ئۆزى يەنە كەمبەغەلنى تۈگىتەلمەي، خەقنى تويغۇزالماي، ئاشۇ ھالەتكە چۈشۈپ كېتىدۇ. ئەمما ئىسلام دىنىمىز مانا بۇ بايلارنىڭمۇ ھەم كەمبەغەللەرنىڭ ھەر ئىككىلىسىدىكى، ھەر ئىككىلىسى تەرىپى نېمە قىلغان؟ ئۇنى ئۈچۈن رىئايە قىلغان. مانا رىئايە قىلىپ، مانا ئاشۇ ئىجرا، ئاشۇ قانۇن ئىجرا بولغان ۋاقىت ئۆزىدە، مانا ئۇ يەر شارىنىڭكى ئۆزىدە، يەنى شۇ ئىسلام دۆلەت ياشىغان يەرنىڭ ئۆزىدە كەمبەغەل قالمىغان. كەمبەغەلچۇ قالمىغان. ئۇ بەرىكەت شۇڭا، بۇ زاكاتنىڭ ئۆزى بەرىكەت كۆپىيىدۇ دېدۇق. بىز ماھىيەتتە، يەنى كۆرۈنۈشتە 100 كويدىن 2.5 كوي بېرىۋاتسا، ئۇ نېمە قىلىدۇ؟ بىز ئۇ ئازلاپ كەتتى دەيمىز، لېكىن نېمە ئەمەس ئۇ؟ ئازلىغان ئەمەس. ئۇ ئازلىغان بولماستىن، ئاللا تائالا 2.5 كوي بەرسە، ئۇنىڭغا 250 مىڭ كوي نېمە بەردى؟ ئۇنىڭغا ساۋاب بەردى، ئەجىر بەردى. بۇنىڭكى مەنپەئەتىنى ھەم بۇ دۇنيادا كۆرىدۇ، ھەم ئۇ دۇنيادىچۇ ھەسسىلەپ، ھەسسىلەپ بېرىدۇ. ئۇ ماھىيەت بىلەن كۆرۈنۈشتە، ۋاي، ئانىغا بېرىۋەتتىم، كەتتى دېگەن بىلەن، ئاللا تائالا بۇنىڭكى ئورنىغا يەنە، ئانا مېنىڭ ئەمرىمنى مانا بىجا كەلتۈردى دەپ، ئاللا ئوخشىمىغان يەردە ھەسسىلەپ، ھەسسىلەپ مۇنداق بەردى، ئۇنىڭدىن باشقا ئاخىرەتتە ئۇنىڭ ساۋابى تېخىمۇ جىق بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە بولدى؟ زاكاتنىڭكى بېرەگەنلىكنىڭكى ئۆزىدىكىچۇ بەرىكىتىچۇ بولدى. مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى مانا زاكاتنىڭكى مانا پەرز بولۇشىدىكى مانا سەۋەب ھېكمىتىچۇ بۇ. زاكاتنىڭكى پەرز بولۇشىدىكى يەنە بىر ئىسمى، ئاللا بەرگەن ئۇ نېمەتكە نېمە قىلىش؟ شۈكران قىلىش. ھەم شۇنىڭدەك بۇ زاكاتنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەم 100 كوي بولغان بولسا، 100 كوينىڭكى ھەممىسى، مەسىلەن، ئۇ ئىش بولىدۇ، بۇ ئىش بولىدۇ. مانا 100 كوينىڭ ئىچىدىكى 2.5 كوينىڭ ئۆزى، 100 كوينىڭكى، 97 كوينىڭكى ئاش نېمىسى بولىدۇ؟ سوپۇن بولىدۇ. مانا كىيىمنى ئاشۇ يۇساق، ئۇ چاغدا بىر سوپۇننى مۇنداق يۇساق يۇيمىز ھە. مانا 2.5 كوي پۇل، 97.5 كوي پۇلنى نېمە قىلىدۇ؟ يۇيۇپ پاكىز قىلىدۇ. پاكىز قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئىگىسى يېسە، ئۇ چاغنى پاكىز يەپ، ھالال يېگەنچۇ بولغان بولىدۇ. ئەمما 2.5% بەرمىسە، ئۇ ئادەم نىسابقا يەتكەندىن كېيىن پۇلنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ پۇلنىڭ ئۆزى پاسكىنا. ھەممىسى پاسكىنا، ھارام بولىدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما زاكاتنىڭكى ئۆزى نېمە دېگەن؟ كىر دېگەن. پاسكىنا دېگەن. شۇڭا پاسكىنا كىر دېگەنلىكى ئۈچۈن شۇڭا پەيغەمبەرلەر يېمەيدۇ، پەيغەمبەرنىڭ نېمىسى يېمەيدۇ؟ جەمەتىچۇ يېمەيدۇ دېگەن. مانا بۇ زاكاتنىڭكى نېمىسىچۇ بۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ زاكات ئىسلام دىنىمىزدە قانچىنچى رۇكۇنكەن؟ ئۈچىنچى. ھەم ئۇنىڭكى لۇغەت مەنىسى بىلدۇق، ھەم شەرىئەتتىكى مەنىسى نېمە قىلدۇق ئۇنى بىلدۇق. ئانداق بولغاندىكىن بۇ زاكات كىمگە ۋاجىپ دېسە، مانا بۇ زاكات ھۆر ئادەمگە ۋاجىپ. ھۆر، ھازىر ئەمدى قۇل ئادەم يوق. يەنى ھۆر ئادەمگە ۋاجىپ. يەنى قۇل بولمىغان ئادەم ۋاجىپ. نېمە ئۈچۈن قۇلغا ۋاجىپ بولمايدۇ، ھۆرگە ۋاجىپ بولسا؟ چۈنكى قۇل دېگەن نېمە ئۇ؟ بىر ئادەمنىڭ مۈلكى دېگەن گەپ. بىر ئادەم مۈلكى بولغاندىن كېيىن ئۇ قۇل بولغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇ ھېچقانداق بىر نەرسىگە ئىگە بولالمايدۇ. ئاي، تاپقان ھەممە نەرسە ئاشۇ خوجىسىنىڭكى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ئۇ قۇل بولغان ئادەمگە نېمە ئەمەس، ۋاجىپ ئەمەس، ھۆرگىچۇ ۋاجىپ. يەنە بىرسىگە بۇ زاكاتنىڭ ۋاجىپ بولۇشى مۇسۇلمانغا ۋاجىپ. مۇسۇلمان كىشىگە. كاپىر كىشىگە نېمە ئەمەس؟ ۋاجىپچۇ ئەمەس. مانا مۇسۇلمان كىشىگە ۋاجىپكى، يەنى ئۇ نېمە ئۈچۈن كاپىرغا ۋاجىپ ئەمەس دېسە، چۈنكى ئىسلام دىنىمىزدىكى ئەھكام، يەنى ئىبادەت، ئۇ كاپىرغا مۇكەللەپچۇ ئەمەس. بۇ كاپىرغا مۇكەللەپ بولغان نەرسە نېمە؟ ئالدى بىلەن ئۇ مۇسۇلمان بولىدۇ، ئاندىن كېيىن بۇ زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. شۇڭا كاپىرغا نېمە ئەمەس؟ ۋاجىپ ئەمەس. يەنە بىرسى ۋاجىپ بولىدىغان كىشى، ئۇ زاكات بېرىدىغان كىشى ئاقىل بولۇشى كېرەك. ساراڭغا ۋاجىپ ئەمەس. چۈنكى ساراڭدا ئەقىل يوق. بۇ ئىسلام دىنىنىڭكى ئەھكامىنىڭكى، مۇشۇ تەكلىپنىڭكى ھەممىسى نېمىگە باغلىق؟ مۇكەللەپ، يەنى ئەقىلگە باغلىق. قاچانكى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەقىللىق بولسا، ئاندىن كېيىن ئەقىل رەسمىي جايىغا ئىشلىسە، ئۇندىن كېيىن ئۇ ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ تەكلىپاتى، يەنى بۇ ئىسلامنىڭ تەلىماتى ئاندىن كېيىن كېلىش مەجبۇرچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ نېمە بولۇشى كېرەك؟ بالىغ بولۇشى كېرەك. نېمە؟ ئاقىل بولۇشى كېرەك. يەنە بىرسىگە ئاندىن كېيىن زاكات بېرىدىغان ئادەمنىڭ ئۆزى بالاغەت يەتكەن بولۇشى كېرەك. بالاغەت يەتكەننى بىلىمىزغۇ؟ يەنى بالاغەت يەتكەنكى رەسمىي ئۇ ئادەم، ئۇ بالىنىڭ ئۆزى، مانا قىز بولسۇن، نېمە، ئوغۇل بالا بولسۇن، بالاغەت يەتكەن بالىغا ۋاجىپ. ئەمما بالاغەت يېتىشنىڭكى ئالدىدىكى بالىلارغا زاكات نېمە ئەمەس؟ ۋاجىپچۇ ئەمەس. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭ ئەھكامى بالاغەت يەتكەننىڭكى ئالدىدىكى كىچىك بالىلارغا ھېچقانداق مۇكەللەپ ئەمەس. مۇكەللەپ ئەمەس. ئۇ سورىلمايدۇ. ئۇ گۇناھ قىلدى، ساۋاب قىلدى، يەنى گۇناھ ئىش قىلدى دەپ ئۇ پېرىشتە يازمايدۇ. قاچانكى مەن ئۇ بالىنىڭكى ئۆزى بالاغەت يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن قىز بولسۇن، ئوغۇل بولسۇن، شۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ بەكىتىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا زاكات بېرىدىغان ئادەم ھۆر بولۇشى، مانا مۇسۇلمان بولۇشى، ئاقىل بولۇشى، بالىغچۇ بولۇشى كېرەك. مۇشۇ تۆت ئادەمگە شەرت تېپىلسا، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. يەنە بىرسى، مانا مۇشۇ ھۆر، مۇسۇلمان، ئاقىل، بالىغ ئادەم قاچانكى بۇلار بىر نىسابقا، بىر ئۆلچەمگە يەتسە. نىساب دېگەن نېمە؟ شەرئىي تەرەپتىن بەكىتكەن بىر ئۆلچەم بار. يەنى ئۇ ئادەمنىڭكى پۇلى، مەسىلەن، 20 مىسقالغا يەتسە، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، چارۋىچى بولغان بولسا، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، تۆگىسى بولغان بولسا، 5كە يەتكەن بولسا، مەسىلەن، ئۇ ئادەمنىڭ قويى باركەن، ئۇ قوينىڭكى ئۆزى 40قا يەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭ كالىسى باركەن، كالىنىڭ ئۆزى 30غا يەتكەن بولسا دېگەن، مانا مۇشۇ ئۆلچەم نېمە بولىدۇ؟ نىساب بولىدۇ. شۇ نىساب. شۇ نىسابقا يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ نىسابقا ئىگە بولسا، يەنى ئۇ ئادەمنىڭ پۇلى 80 مىسقال ئالتۇن، نېمە، 20 مىسقال ئالتۇنغا نېمە قىلماپتۇ؟ يەتمەپتۇ. يەنى ھازىر 20 مىسقال ئالتۇن قاۋۇ 85 گرام ئالتۇن. 24 ئايارلىق. 85 گرام ئالتۇنغا ئۇ ئادەم ئاندىن كېيىن ئىگە بولسا، شۇ چاغدىن باشلاپلا 2.5% زاكات بېرىشكىچۇ باشلايدۇ. بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. مانا 85 گرام ئالتۇن ياكى 85 گرام ئالتۇننىڭكى قارشىلىقىدىكى پۇل. مەيلى ئۇ ئادەم قايسى دۆلەتتە ياشىسۇن. مانا دۇنيادا ھازىر دۇنيانىڭ ئىقتىسادىنى نېمە تۇتۇۋاتىدۇ؟ ھازىر ئالتۇن تۇتۇۋاتىدۇ. ئالتۇن تۇتۇۋاتقان بولغاندىن كېيىن شۇ بىر ئادەمنىڭكى قولىدا 85 گرام ئالتۇن ياكى ئۇنىڭكى قارشىلىقىدا، ۋە 85 گرام يا 15 گرام بوپتۇ، ياكى ئۇنىڭدىن باشقا 70 گرام قارشى پۇل بوپتۇ، ياكى بىر باشقا بىر نەرسە بوپتۇ، ئۇ پۇلغا يارايدىغان، مانا ھاجىتى ئەسلىيدىن ئاشقان. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئومۇمىي جۇغلىساق، 85 گرام ئالتۇننى قارشىلىقىدا پۇل بولىدىكەن. يەنى پۇل بولىدىكەن، يا دوللار، ياكى لىرا، ياكى رىيال، يا رۇپىي دەيدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، شۇنىڭغا ئىگە بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ زاكات ۋاجىپ بولسا بولىدىكەن. مانا بۇ 85 گرام ئالتۇننىڭ قارشىلىقىدا مانا ئىگە بولغان، نىسابقا ئىگە بولغان بۇ نىسابنىڭ ئۆزى، مانا ئۇ نىساب نېمىدىن خالىي بولۇشى كېرەك؟ مانا قەرزدىن خالىي بولۇشى كېرەك. يەنى شۇ ئادەمنىڭكى ھازىر 1 گرام ئالتۇن قانچە؟ 1 گرام ئالتۇننىڭكى ئۆزى 500. ھازىر مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 510 لىرا. يەنى ھازىر قانچە؟ 55 دوللار ئەتراپىدا. ئەمدى ئۆزگىرىپ تۇرىدىغۇ. 55 دوللار ئەتراپىدا بولغاندىن كېيىن 8 كەرە 5 40، ئانداق بولغاندىن كېيىن 4500 دوللار ئەتراپىدا بىر ئادەمنىڭ پۇلى بولغان بولسا، مېنىڭ قولىدا پۇل باركەن. شۇ پۇلنىڭكى ئۆزى مانا نىساب يەتتى، 85 گرام. مانا نىساب يەتتى. يەتكەن ۋاقىتتا بۇ پۇلنىڭكى ئۆزى قەرزدىن خالىي بولۇشى كېرەك. ئەمدى بۇ ئادەمنىڭكى 85 گرام قارشىدىكى مانا ئالتۇن، نېمە، كۈمۈش پۇل، يا ئالتۇن، نېمە، دوللار ياكى باشقا پۇل بولغان بولسا، ئەمما ئۇ ئادەمنىڭكى 10 مىڭ كوي قەرز بېرىش بولغان بولسا، نىسابقا يەتمىگەن بولىدۇ. ئۇ ئادەمنىڭكى ئۇ نېمىسى نېمىگە يەتمىگەن بولىدۇ؟ نىسابقىچە يەتمىگەن بولىدۇ. نىسابقا يەتمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پۇل نىسابقا يەتمىگەن بولدى. چۈنكى ئا ئادەمنىڭكى، ئا باشقا ئادەم بېرىش بولغاندىن كېيىن ئا ئادەمنىڭ قولىدا 4500 دوللار ئەتراپىدا پۇل بولسىمۇ، لېكىن ئا 500 دوللارنى ئا ئادەم بېرىش بەرگەن بولسا، ئۇ 4500 دوللارغا ئۇ ئادەم يەتمىگەن بولدى. قولىدا بولسىمۇ 4500، لېكىن ئا 500 دوللار ئا قەرزنىڭ ئىگىسىگە بارغان. ئۆزىنىڭ نېمىسى ئەمەس ئۇ، پۇل ئەمەس. ئاشۇنداق قەرزدىن خالىي بولۇش كېرەك. قەرزدىن ئېشىپ توشۇپ، قەرز يوق بولغان ھالەتتە نىسابقا يەتكەن ئاشۇنداق بىر پۇل بولۇشى كېرەككى. مانا بۇ نىسابنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ھاجىتى ئەسلىدىن ئوشۇق بولۇشى كېرەك. يەنى بۇ ھېلىقى گرامغا يەتكەن پۇلنىڭكى ئۆزى، مانا ئاشۇ نىسابقا يەتكەن پۇلنىڭكى ئۆزى قەرزدىن خالىي بولۇشى كېرەك. ئۇ ئادەم قەرز بولماي، نىسابقا يەتكەن پۇل بولۇشى كېرەك. يەنە بىرسى، ئاندىكى بۇ ئادەمنىڭكى ھاجىتى ئەسلى بار. يەنى نېمە ئۇ؟ ئادەمنىڭكى ياشاش ئۈچۈن ئەسلى ھاجەت بار. ئۇ ھاجەت قاۋۇ؟ يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي، شۇنىڭدەك ئۇ ئادەم ھۈنەرۋەن بولغان بولسا، ھۈنەرۋەنگە لازىم بولغان، مەسىلەن، نېمىلەر بولىدۇ؟ زاۋۇتلار بولىدۇ، فابرىكا بولىدۇ. مەسىلەن، ماشىنىنى كىرا قىلىش ئارقىلىق بولسا، ماشىنىسى بولىدۇ. شۇنىڭدەك، ئالىم، ئۆلىما بولغان بولسا، كىتابقا بولىدۇ. دېگەنىدەك ئاشتا ھاجىتى ئەسلىچۇ بولىدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، قانداق بىر ئىشنى قىلىش. مەسىلەن، ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ دېھقانكەن. دېھقان بولۇپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ماشىنىسى باركەن، تىراكتورى باركەن، ياكى كالىسى باركەن، ياكى ئاتى باركەن. مانا ئۇنى دېھقانچىلىق شۇنى ئىشنى قىلىش كېلىدىكەن. مانا مۇشۇ ھاجەت ئەسلى ھەر بىر ئادەمنىڭ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. نېمىگە؟ مەسىلەن، دېھقان ئانىغا ئېھتىياجى بولىدۇ، تىجارەتچى. مەسىلەن، شىركەت قۇرغان ئادەم ماشىنىغا، ئۇنىڭدىن جىق قۇرغان، يوغان قۇرغان ئادەم ئۇنىڭغا شۇنى قارىتا ماشىنا بولغان بولىدۇ. شەخسىي ئادەم بولغان بولسا، شەخسىي ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر ھاجىتى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن شۇنىڭدىن ئېشىپ تۇرغان، مانا، شۇ ھاجەت ئەسلى بولغان يېمەك، ئىچمەك، تۇرالغۇ جاي ئۆينىڭكى. ئېشىپ تۇرغان ئاشۇ ھالەتتە، ئاندىن ئاشقان ھالەتتىكى ھاجەت ئەسلىدىن ئېشىپ قېلىپ، ئاندىن كېيىن ئۇ پۇلنىڭ ئۆزى نىسابقا يېتىپ، بىر يىل بولغان بولسا، يەنى قەرزچۇ بولمىغان بولسا شۇ ئادەمنىڭ، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ نىسابقا ئۇ ئادەم ئىگە بوپتىكى، ئىگە بولۇش نېمە بوپتۇ؟ كامىل، مۇكەممەل ئىگە بوپتۇ. ناقىس ئەمەس. كى كامىل مۇكەممەل دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى 4.5 مىڭ دوللار ئەتراپىدىكى يا 4.5 مىڭ دوللارنىڭ ئەتراپىدىكى پۇلنىڭ قارشىلىق پۇل ئىگە بولۇپتۇ، ئىگە بولۇش رەسمىي 100% ئۇ ئادەمنىڭكى ئىكەن. ئۇ ئادەمنىڭ پۇلى ئىكەن. ئۇ ئادەمنىڭ پۇلى ئىكەنكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پۇلنىڭكى ئۆزى ھەممىسى شۇنداق، ئاشۇ 100% ئۆزۈڭ بولغان بولسا ئاشتاق بولىدۇ. ئەمما 100% بولماي، ئۇ پۇل كىم ئىكەن؟ خەقنىڭ پۇلى ئىكەن. خەقتىن ئۆتۈنۈپ ئېلىپ تۇرۇپتۇ. ياكى خەقنىڭكى ئاشۇ نېمىسىنى، ئۇ خەقنىڭكى يەنى ئوغرىلاپ، ئالداپ، يالغان گەپ قىلىپ، ئاشۇنداق ئۇرۇپ، تىللاپ، ئاشۇنداق سوقۇپ، مانا يالغان گەپ قىلىش، ساختىكارلىق قىلىش ئارقىلىق بۇ ئادەم قىمار ئويناپ، مۇشۇنداق يانچۇقچىلىق ئوغرىلاپ تېپىپ ئالغان پۇل ئۇ ئادەمنىڭ پۇلى ئەمەس. شۇ ئادەم شۇنداق بىر پۇل تېپىپ، نەچچە يۈز مىڭ پۇل كەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە زاكات بېرىش ۋاجىپ ئەمەس. چۈنكى ئۇ ئادەمنىڭكى بىرىنچى بولۇپ بېرىدىغان نەرسە نېمە؟ خەقتىن ئېلىۋالغان، ئوغرىلىۋالغان، يانچۇقچىلىق ئالغان، ئالداپ ئالغان، قۇيۇپ ئالغان پۇلنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئىگىسىگە بېرىۋېتىش كېرەك. ئىگىسىگە بېرىۋاتسا، ئاندىن كېيىن تۆۋە بولىدۇ. ئۇ چاغدا تازا تېپىپ، ئوغرىلىق قىلىپ، قىماربازلىق قىلىپ، ئاشۇنداق يانچۇقچىلىق قىلىپ، خەقنى ئۇرۇپ، تىللاپ، قۇيۇپ، ئاشۇنداق تېپىپ ئالغان پۇلنى، ۋاي، بىرەر يۈز مىڭ كوي، 200 مىڭ كوي، مەسىلەن، 1 مىليون، 4 مىليون، 10 مىليون پۇلۇم بار مېنىڭ دەپ ئولتۇرۇپ، ئاندىن مەن زاكات بېرىدىغان كىشى دېسە، ئۇ چاغدا ئا پۇل ئۆزىنىڭ پۇلى ئەمەس. ئاشۇنداق خاتا، ھارام يولدىن تېپىپ ئالغان پۇل. يا ھارام يولدىن تېپىپ ئالغان پۇل بولغاندىن كېيىن، ئۇ ئادەمگە بىرىنچى بولۇپ زاكات بېرىش ۋاجىپ بولماستىن، بەلكى ئۇ ئادەم، مەن زاكات بېرىمەن دېمەكچى بولسا، ئاشۇ تۆۋە قىلىپ، ئاشۇنىڭ خاتا ئىكەنلىكىنى رەسمىي ئوقۇش كېرەك. ئۇنىڭدىكى بۇ ئادەم ئاشۇنى كىمدىن ئوغرىلىغان بولسا، كىمنى قۇيۇپ ئالغان بولسا، كىمدىن مانا گۆللەپ، ئالداپ، ئاشۇنداق ئالغان بولسا، ئا پۇلنى شۇنى ياندۇرۇش كېرەك. ياندۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم ئاندىن كېيىن ئىشلەيدۇ، تىجارەت قىلىدۇ، يا بىرسى ھەدىيە بېرىدۇ، يا مىراس قالىدۇ. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئا ئادەم ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ھەققى بىلەن تاپقان بولىدۇ، ئۇ چاغدا ھالال بولىدۇ. ئۇ چاغ كامىل مۇكەممەلچۇ بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ ئادەم زاكات بېرىش ۋاجىپ. ئەمدى يەنە بىرسى، بۇ ئىگە بولۇشتا يىلنىڭ ئىككى تەرىپىدە. يىلنىڭ ئىككى تەرىپى بولۇشى كېرەك. يەنى يىل توشۇشى كېرەك. يەنى بۈگۈنكى كۈننىڭكى ئۆزىدە، مەسىلەن، ھازىر بۈگۈنكى كۈننىڭكى ئۆزىدە مۇشۇ، نېمە دەيلى؟ مەسىلەن، ھىجرە يىل كېرەك. ما مىلادىي يىل ھېسابلانمايدۇ ما زاكاتتا. مەسىلەن، ھازىر قانچە بولدى ھازىر؟ مەسىلەن، ھازىر شاۋۋال ئاي. شاۋۋال ئاي نېمە قىلدى؟ ھازىر ئاخىرقى كۈن كىرىپ، ھازىر زىلقەدىنىڭكى بىر قانچە كۈن بولدى. زىلقەدە ئۈچىنچى يا تۆتىنچى كۈنى دېسەك، شۇ مۇشۇ كۈننىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى 4.5 مىڭ دوللار بولغان بولسا، كېلەر يىل شاۋۋال، ئاشۇ زۇلقەدىنىڭكى ئاشۇ تۆتىنچى كۈنى يا بەشىنچى كۈنى جەزمەن شۇ پۇل ئىككى يىلنىڭ ئىككى تەرىپىدە شۇ بولۇشى كېرەك. يەنى ھاجەت ئەسلىدىن ئېشىپتۇ، ئۇ ئادەمنىڭ قەرزى يوقكەن، مۇشۇنداق يا بانكا يا بىر يەردە تۇرۇپتۇ، ئۆزى تۇرۇپتۇ يا بىر يەردە تۇرۇپتۇ يا ئىشلىتىپ قالغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمگە شۇ 4.5 مىڭ دوللاردىن 2.5 پىرسەنتتىن نېمە كېلىدۇ؟ زاكاتچۇ كېلىدۇ. ئەمما ھېلىقى ئادەمنىڭكى پۇلى، مەسىلەن، ما زىلقەدىنىڭكى ما تۆتىنچى كۈنى 4.5 مىڭ، 5 مىڭ دوللار پۇلى بار. ئەمدى ما يىلنىڭ ما ئاخىرقى ما ئوتتۇرىغا كەلگەن ۋاقىتتا تۈپتە يوقاپ كەتمەي، يېرىمداپ كېتىپتۇ. مانا ما يەرگە ما ئىككىنچى ئاي، ما ئاي كەلگەن ۋاقىتتا 3 مىڭ بولۇپ كەپتۇ. ما يەردە 2 مىڭ بولۇپ كەپتۇ. ما يەردە 1.5 بولۇپ كەپ، ئەمدى يەنە ما يىلغا، يەنە زىلقەدە ئاينىڭكى ما تۆتىنچى كۈنى كەلگەن ۋاقىتتا يەنە 5 مىڭ دوللار بولۇپ قالغان بولسا، يەنە ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ يەنە زاكاتنى بېرىدۇ. ئەمما ما ئادەم پۇلى ما يەر زىلقەدىنىڭ ما تۆتىنچى كۈنىنىڭكى ئۆزىدە. مانا قانداق بوپتۇ تۆتىنچى كۈنىنىڭكى ئۆزىدە؟ ما 5 مىڭ دوللار باركەن. ئەمما ما ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى ما ئاينىڭ ئۆتسە، بۇ ئاي، بۇ پۇل يوقاپ كېتىپتۇ. 5000 دوللار يوق، يا ئوغرىلاپ كېتىپتۇ، يا تىجارەت قىلىپ يوقاپ كېتىپتۇ، ياكى بولمايدۇ، كۆيۈپ كېتىپتۇ. مانا مۇشۇنداق ئوغرىلاپ كېتىپ بولسا، ئۇ چاغ پۈتۈنلەي يوقاپ كەتكەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە ما يوقاتقان كېلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ما يەنە زىلقەدە يەنە بۇ پۇل كېلىپ كەپتۇ. باشقا بىر يەرنى ئىزدەپ، تىجارەت قىلىپ تېپىپ كەپتۇ. قىلسا بۇ ئادەم ما پۇلنىڭ ئۆزىنى ما يەردىن ھېسابلىماي، ما قاچان يوقاپ كەتكەندىن كېيىن تاپقان بىر ئاي بارغۇ، شۇ يەردىن ھېسابلايدۇ. مەسىلەن، شاۋۋال، مەسىلەن، زۇلقەدەدىن كېيىن، مەسىلەن، مۇھەررەم، رەبىئۇل ئەۋۋەلدە دەيلى، رەبىئۇل ئەۋۋەلدە كېلىپ تاپقان بولسا، يەنى كېلەر يىل ما رەبىئۇل ئەۋۋەلدىن كېلىپ ئاندىن بىر يىل توشىدۇ. ئۇ چاغدا ما يىلنىڭ، 2 يىلنىڭ ئارىلىقىدا، 2 يىلنىڭ بېشىنىڭ ئىككى ئارىلىقىدا يوقاپ كەتكەن بولسا، ئۇنى ھېسابلىمايمىز. ئەمما كاملاپ كەتكەن بولسا، يەنە ئۇ ما ئىككى تەرىپى تولۇقلىغان بولسا، ئۇ چاغدا نېمە بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكاتچۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا ما يەردە يىلنىڭكى ئىككى تەرىپى نېمە بولۇشى كېرەك؟ مانا كامىل بولۇشىچۇ كېرەك. يىلنىڭ ئىككى تەرىپىدە دېگىنى شۇ. شۇڭا زاكات بېرىدىغان ئادەم مۇسۇلمان بولۇشى كېرەك، ئاقىل بولۇشى كېرەك، بالىغ بولۇشى كېرەك، ھۆر بولۇشى كېرەك. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى مانا نىسابقا يەتكەن بىر پۇل بولۇشى كېرەك. بۇ نىسابنىڭ ئۆزى قەرز بولماسلىقى كېرەك ئۇ ئادەمنىڭكى. ھاجىتى ئەسلىيدىن ئېشىپ تۇرۇشى كېرەك. مانا كامىل ئۇ ئادەمنىڭكى نىسابقا ئىگە بولۇشى رەسمىي يۈز ئىگە بولغان بولۇشى كېرەك. مانا ئىشلەپ، مۇشۇنداق تىجارەت قىلىپ تاپقان پۇلى بولۇشى كېرەك. مانا 100%. ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئۇ پۇلى قانداق بولۇشى كېرەك؟ ئاش بىر يىل توشۇشى كېرەك. مانا ئۇ شەمسىيە ھېسابلىمايمىز، ما مىلادىينى، قەمەرىنى ھېسابلايمىز. ما دىنىي ئىبادەتتە. ئاندىن ئۇنىڭدىن كېيىن رامزاندا بېرىدىغان بىر ئادەت بار، بۇ توغرا بولمايدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى پۇلنىڭكى ئۆزى رامزاندا 5000 دوللار بولغان بولسا، كېلەر يىل رامزاندا بېرىدۇ. ئەمما بۇ ئادەم قوپۇپ، بۇ ئادەم پۇلنىڭكى قولىنىڭكى ئۆزىگە رەبىئۇل ئەۋۋالنىڭكى ئايدا 5000 دوللار كىرىپ، يەنە رامزاننىڭكى، مەسىلەن، رامزان ئالدىغا كەلگەن رامزاندا بېرىپ قويىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر يىل توشمىغان بولىدۇ. ئەمما يەنە بىر يىل كېلىپ، يەنە مەن رامزاندا بېرىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە 5-6 ئاينى بەرمىگەن بولىدۇ. شۇڭا بۇ يەردە رامزان بېرىش شەرت ئەمەس. ئاشۇ قاچان پۇل كىرىپ، شۇ كىرگەن ۋاقتىمىزدا نىساب يەتكەن پۇل بولغان بولسا، يەنە شۇ بىر يىل، شۇ كۈننىڭ ئۆزى يەنە شۇ پۇل بولغان بولسا، شۇ يەردىن باشلاپ ئاندىن كېيىن 2.5% زاكات بېرىشكە شۇ باشلايدۇ. مەسىلەن، 5000 دوللار يەتتىما؟ مانا بىر يىل، ئۇنىڭدىن كېيىن 5000 دوللار، 10 مىڭ دوللار، 15 مىڭ، 100 مىڭ، 500 مىڭ، 1 مىليون. مانا مۇشۇنداق بولسا، ئەڭ تۆۋەن 5000 دوللار، 4.5 مىڭ دوللار شۇنداق توشقاندىن باشلاپ ئاندىن كېيىن زاكات بېرىشكە شۇ باشلايدۇ. ۋە ۋاجىپ ۋە دۇرۇس بولمايدۇ شۇ زاكاتنى ئادا قىلىش پەقەت مانا بىر نىيەت بىلەنكى يېقىن بولغۇچىدى ئۇ ۋاجىپنى ئەرز قىلىشقا ياكى ئاداغا. مانا ئاداغا يېقىن، يا ئاداغا يېقىن بولغان بىر نىيەتچۇ بولۇشى كېرەك دەيدۇ. ئەمدى زاكات ئاشتا ۋاجىپ بولدىما؟ ۋاجىپ بولغاندىن كېيىن بىز بۇنى ئادا قىلغان ۋاقتىمىزدا، ئا ئادەم كۆڭلىدە، مانا كۆڭلى نېمە قىلىدۇ؟ مۇشۇ ئايرىغان ۋاقتىدا كۆڭلىدە، مەن ما، مەسىلەن، 10 مىڭ كوي، 5 مىڭ كوي مەن نېمە قىلدىم؟ ما زاكات بەردىم دەيدۇ. شۇ بەردىم دەپ ئاش ئايرىغان ۋاقتىمىزدا، مانا پۇلنىڭ ئۆزىنى ئايرىغان ۋاقتىمىزدا، ئايرىغان ئاش ئەمەلىيىتى بىلەن ما ئادەمنىڭ نىيىتىچۇ ئوخشاش بولۇشى كېرەك. مانا مەن زاكاتقا ئايرىدىم دەيدىغان ما ئىككىسىنىڭكى نىيىتى ئوخشاشچۇ بولۇشى كېرەك. ياكى بولمايدۇ، ئادا قىلىپ، مانا ئادا قىلىپ، يەنى ما مېنىڭكى نېمەمتى، مېنىڭ زاكىتىمتى 5000 كوي دەپ ئادا قىلىپ، خەققە بەرگەن ۋاقتىدا مەن ھېلىقى مېنىڭ گەدىنىمگە زاكات ۋاجىپ بولغان، مەن شۇ پۇلنى بەردىم دەيدىغان نىيەتچۇ ئوخشاشچۇ بولۇشى كېرەك. بىر بولۇشى كېرەك. ئەمما بۇ ئادەم قانداق قىپتۇ؟ مۇنداق ئىشنى ناھايىتى جىق. بىر ئادەم، مەسىلەن، بىر ئادەم پۇل بېرىپتۇ. ئۇ ئادەمدە قەرزى باركەن، بۇ زاكات بېرىدىغان ئادەمنىڭ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇ زاكاتنى ئالالماپتۇ. ئالالمىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەم، مەن ئاشۇ ئالالمىغان زاكاتنىڭ ئۆزىنى مەن ئانى ھېسابلىسام بولامدۇ دەيدۇ. بۇ دۇرۇس بولمايدۇ. چۈنكى ئا پۇلنىڭكى ئۆزى قانداق بولدى؟ ئا قەرزنىڭ ئىگىسىگە بۇرۇن كىرىپ كەتتى. ئادەمنى زاكات بېرىمەن دېگەن گەپنىڭ ئۆزى كېيىن بولدى. بۇ نېمە بولمىدى ئۇ؟ دۇرۇسچۇ بولمىدى. مانا بۇ، بۇنىڭغا ئاشۇ ئالاھىدە نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككىسى ئوخشاش بولۇشى كېرەك. ياكى بولمايدۇ ئۇ ئادەم، مەسىلەن، زاكات بېرىشتىن بۇرۇن بىر يەرگە بىر خەير ئېھسان قىپتۇ. ئۇ خەير ئېھسان قىلىپ، بىر يەرگە 10 مىڭ كوي، 5 مىڭ كوي، مەسىلەن، بېرىۋېتىپ، ئاندىن كېيىن زاكات بېرىدىغان ۋاقتىدا، ۋوي، مەن ئاشۇ پۇلنى بۇرۇن بەرگەنتىم پالان ئادەمگە. ھازىر قارىسام، ھازىر 5 مىڭ كوي زاكات بەرگەن بېرىش ۋاجىپ كەپتۇ. ئانداق بولغاندىكىن، ئاي، بۇرۇن بېرىۋاتقان، مەن ئۇ چاغ نىيەت قىلماپتىمەن ئۇ ئادەم. نىيەت قىلمايلا ئاشۇنداق قىلىپ بېرىمەن دەپ، ياكى بىر قىلىپ بېرىپتۇ. ئەمدى ھازىر قوپۇپ، ئاشۇ بەرگەن پۇلنىڭكى ئۆزىنى مەن زاكاتقا ھېسابلايمەن دېسىچۇ، بۇ بولمايدۇ. چۈنكى ئا ئادەمنىڭكى بېرىش بىلەن، زاكاتنى قولىدا مۇنداق بېرىش بىلەن، ما ئادەمنىڭكى نىيىتى نېمە قىلمىدى؟ بىرلەشمىدى. چۈنكى نېمە ئۈچۈن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدا نېمە دەيدۇ؟ إنما الأعمال بالنيات. مانا ھەر قانداق ئەمەل نىيەت بىلەن دەيدۇ. يەنە ئاللا تائالا قۇرئانى كەرىم سۈرە بەييىنىدە، وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن، مانا نورمالدىكى مۇشۇ ئۆرپ-ئادەتتىكى ئىشلار بىلەن ئىبادەت ئىككىسىدىكى ئوتتۇرىسىنى ئايرىيدىغان بىردىنبىر پاسىل ئامىل نېمە؟ نىيەت. نىيەت بىلەن ئاندىكى بۇ ئىبادەت بوپتۇ. ما نىيەت بىلەن ئىبادەت بولماپتۇ، ئادەتتىكى نورمال ئىشكەن دەپ نېمە قىلىدۇ؟ ئايرىلىپ كېتىدۇ. مەسىلەن، روزىنى دەپ ئېيتىلە، روزا كېلىدۇ. روزىنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىر ئادەم ئەتىگەندىن قوپقان پېتىم چۈشكىچە بىر نەرسە يېمىسە، چۈشكىچە بىر نەرسە يېمىگەندىن كېيىن ئۇ ئادەم كەچكىچە بىر نەرسە يېمەپتۇ. نىيىتى يوق. ياكى يېمەك يېمەپتۇ، يا نېمە، ئۇخلاپ كېتىپتۇ دەيلى ئەمدى. كۈن ئولتۇرغۇچە ئۇخلاپ كېتىپتۇ. ئۇخلاپ كەتكەن بولسا، ئۇ ئادەمدە مېنىڭ نىيەت بولمىغاندىكىن، ئەمما ئۇ ئادەم نېمە قىلمىدى؟ يېمىدى. لۇغەت مەنىسى چىقتى ئەمدى، بىر نەرسە يېمىدى دەپ. ئەمما ئۇ ئادەم نىيەت يوق. نىيەت يوق بولغاندىكىن ئۇ زاكاتچۇ، ئۇ روزىچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن شۇ ئادەمنىڭكى نىيىتى ھېچ بولمىدى دېگەندە، چۈشتىن بۇرۇن قوپۇپ، ئاشۇ مەن نىيەت قىلىۋالدىم، مەن روزا، نەپلى روزا تۇتۇشقا دېسە، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نىيەت ئانىق بولدى. ئەمما ئۆرپ-ئادەتتە نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئادەم كەچكىچە بىر نەرسە نىيەت قىلماي يېگەندىن كېيىن ئۆرپ-ئادەت يېمىگەن بولغان بىلەن دىنىيدا ئۇ ئۆرپ-ئادەت يېمەسلىك بولىدۇ ئەنە. ئۇ ئادەم تاماق يېمەيدىغان ئاشۇنداق ئادەملەر بولىدۇ. مانا بۇ ئىككىسىنىڭ ئارىسىنى، ئىككىسىنىڭ ئىبادەتتىن، مۇشۇ ئادەتتىكى ئىشلارنىڭ ئوتتۇرىسىنى ئايرىشتا نېمە مۇھىم؟ نىيەت مۇھىم. مۇشۇ كۆڭۈلدىكى نىيەت مۇھىم. ئەڭ ئاساس نەرسىچۇ بۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.